اسان سان ڪچهريون ڪيو دوستو، هليا وينداسين اوچتو اوچتو. اسان سان ڪچهريون ڪيو دوستو، هليا وينداسين. هي آيو. ها. ها ائين پنهنجي منهن سان هليا وينداسين اوچتو اوچتو چئي پوء هيڏي ڏسجوس. هتي ڏسي چپ ٿي وڃان. ها. هلو. اسان سان ڪچهريون ڪيو دوستو، هليا وينداسين اوچتو اوچتو. اڙي ته ڪرين ڇا پئي ٿو؟ توهان هليا وڃو ٻيا اٿو. هلو جي سر آئوٽ ڊور شوٽ تي فلم جاگير سين هلندا پيا روزو آهي زبان ڪم نٿي ڪري استاد ويٺو آهي پاسي ۾ جي سنگت به ويٺي آهي هاڻ آيون انبن جي باغ ۾ هن پاسي سين ٿو هلي ڏسو ڇا ٿو ٿئي هوڏانهن منهنجو مٽ ويٺو آهي او پريان ويٺو آهي هيڏانهن زاهد ڀائي سين آهن آئوٽ ڊور جا هاڻ آهي وٺ وٺان ها مالڪ آ ڏسون ٿا استاد نڀائي وينداسين ها انشاء الله انشاء الله هلا مالڪ آ وڏو آ انشاء الله ڪڏهن اوڏي وڃي مٽ ڏي. مستون اسان پنهنجي مستيء ۾، ڇا وڃي اسان جو زماني سان. ها جنگير هليا لال جنگير ها مٽ مٽ ها مٽ ڇا حال آ ٺيڪ آهين خوش آهين مٽ لکي ناهي ڇو ڀلا مٽ تون وڏو ماڻهو ٿي آهين صفا ڪم ۾ لڳي پئي آ تنهنجي وٺ وٺان ڌڪ ڌڪان ڇڪ ڇڪان. جيئن ته دوستو اسان هن مهل. هلڪو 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 مٽي آ سڄي. جيئن دوستو اسان هينئر نالو ڇا آهي جاگير جاگير جي سيٽ تي موجود آهيون ۽ نذير بروهي اسان جو پيارو دوست ڊائريڪٽر آهي رائيٽر آهي ۽ فلم جو ايڪٽر آهي سائيڊ هيرو آهي. ۽ اسان هن فلم جا گهنڊ آهيون. وڏو. منهنجو مٽ به گهنڊيو ٿيو آهي، جيڪو هيرو هوندو آهي اڄ اهو به گهنڊو ٿيو آهي، مونکي ان ڳالهه جو ڏک آهي، مان ته گهنڊو آهيان آهيان پر مٽ کي گهنڊو ڇو ڪيو اٿو؟ ڪمينٽس ۾ راء ضرور ڏيندا ته مير هيرو ڀلو آهي يا گهنڊو ڀلو آهي، اهو مونکي ضرور ٻڌائيندا، خبر پوي اسان کي. مير هيرو ۾ ٺهي ٿو بابا، بيشڪ انهن جو ڇا وڃي، هروڀرو اسان جي روزي ٿو خراب ڪري. توهان ڪمينٽس ۾ چئوس بابا مير تون هيرو ڀلو آهين. ۽ ڪمال خان ولن صحيح آ يا مهرباني ڪيو توهان اسان تي سمجهيو الله خوش ڪندو خوش هجو آباد هجو. ڇا ٿو چئي؟ بس جيڪا ڊائريڪٽر ڪاسٽ رکي آ نڀايون ٿا الله مالڪ آ اهو هاڻ وڌيڪ تان ٻڌائجو ولن ڀلو ٿو لڳان يا هيرو ڏسون ٿا ڇا ٿو ٿئي. دوستو مان توهان کي چوان ٿو هي هيرو آ مان ولن آ ۽ توهان ڪمينٽس ۾ راء ڏجو ته هي هيرو ڀلو يا ولن ڀلو هن کي ٻڌايو هن کي خبر پئي مان هن کي چيو آ تون هيرو ڀلو ٿو لڳين هي هروڀرو منهنجي روزي خراب ٿو ڪري اها سٺي ڳالهه ناهي. وڌيڪ ته سنگت ئي راء ڏئي سگهي ٿي نه ڇا ڪرڻ گهرجي ڇا نه. الله مالڪ آ ڪوشش ڪيون پيا هاڻ مٽ ته آهي ولين آ گهنڊو آ اسان به ٿورو ٽرائي ڪري ڏسون ڇا ٿا چون.